مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز. في هذا الدرس ستتعلمون لا كونجيغيزون بطريقة بسيطة. أقدم لكم في هذه الدروس لا كونجيغيزون بطريقة سهلة جدا. تابعوا معي الدرس وستتعلمون التكلم باللغة الفرنسية. إذن في هذا الدرس سأتكلم عن الفعل vouloir. سأقوم بتصريفه إلى مجموعة من الأزمنة. مثلا je veux أريد j'ai voulu كنت أريد أو كنت أرغب كنت أرغب. إذا أردت أن تقول أريد الآن ستقول je veux. إذا كنت تريد أن تقول كنت أرغب أو كنت أريد في الماضي j'ai voulu أي le passé composé. وإذا أردت أن تقول سأريد أو سأرغب ستقول je voudrais سأريد أو سأرغب. وإذا أردت أن تقول إنني أريد que je veuille إنني أريد ويسمى le subjonctif. وإذا أردت مثلا أن تقول أردت للتو أي قبل دقائق كنت قد أردت le passé récent الماضي القريب نقول je viens de vouloir أردت للتو. وإذا كنت تريد أن تقول أريد قريبا أن أفعل كذا ستقول je vais vouloir أي le futur proche. أريد قريبا المستقبل القريب le futur proche. استعملنا le futur simple و le futur proche. إذا مشاهدينا الكرام سأركب جمل باستعمال هذه الأزمنة وسأعلمكم كيفية تركيب الجمل. ومن أراد مشاهدة جميع الدروس أو مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر فليضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق وخذ فقط ثانية من وقتك واضغط على جيم لتساعد القناة على الاستمرارية وتساعدني أنا على أن أضع مثل هذه الفيديوهات. إذا سأبدأ الدرس على بركة الله. إذا هذا الدرس ضمن قائمة الجمل الأساسية في الفرنسية les phrases de base en français. الدرس 84. إذا سأقدم لكم الجمل وبعد ذلك كل جملة سأناقشها لوحدها. تريد أن تقول أريد أن أعرف ما إذا كان يمكنهم المجيء غدا. إذا نستعمل le verbe vouloir au présent. Je veux savoir s'ils peuvent. أريد أن أعرف je veux savoir s'ils peuvent إذا كان يمكنهم venir demain المجيء غدا. أريد أن أعرف ما إذا كان يمكنهم المجيء غدا. إذا هنا استعملت le présent. سأضع جميع الجمل وسأناقش كل جملة لوحدها وسأقوم بتصريف الفعل vouloir إلى جميع الأزمنة. فقط تابعوا معي الدرس. إذا سأمر إلى الباسي كومبوزي. كنت أرغب أو كنت أريد الخروج عندما بدأت العاصفة. J'ai voulu sortir quand la tempête commença. كنت أرغب j'ai voulu sortir في الخروج quand عندما la tempête commença بدأت العاصفة. إذن j'ai voulu sortir quand la tempête commença. J'ai voulu sortir quand la tempête commença. كنت أرغب في الخروج عندما بدأت العاصفة. هنا le passé composé j'ai voulu كنت أرغب أو كنت أريد أي le passé composé الماضي المركب. الجملة التالية سنتكلم عن الفيتور سامبل. Je voudrais asseoir
quand la séance va commencer. Je voudrais asseoir quand la séance va commencer. سأريد أو سأرغب بين قوسين سأرغب أسوار الجلوس quand عندما la séance va commencer عندما تبدأ الجلسة. إذا سأشرح الجمل بشكل دقيق عندما أنتهي من سرد الجمل وسأقوم بتصريف الأفعال إلى مجموعة من الأزمنة. الآن سأمر إلى le subjonctif présent. Je crois que je vais simplement être heureux dans ma vie. Dans ma vie. أعتقد أنني أريد. Je crois que je vais أنني أريد simplement بكل بساطة être أن أكون heureux سعيدا dans في ma vie حياتي. إذن que je vais أنني أريد c'est la conjugaison du verbe vouloir au subjonctif présent. إذن هو le subjonctif présent du verbe vouloir. الآن سأستعمل le passé récent الماضي القريب. سأقول je viens de vouloir manger le gâteau de grand-mère. Je viens de vouloir manger le gâteau de grand-mère. أردت للتو أكل كعكة الجدة. Je viens de vouloir أردت للتو. إذا سأمر إلى الجملة الأخيرة قبل أن أبدأ الشرح. إذا je vais vouloir الآن le futur proche المستقبل القريب. Je vais vouloir visiter cet endroit que peu de gens connaissent. Je vais vouloir visiter cet endroit que peu de gens connaissent. أريد قريبا زيارة هذا المكان الذي يعرفه عدد قليل من الناس. Je vais vouloir أريد قريبا visiter زيارة cet endroit هذا المكان que peu de gens connaissent الذي يعرفه عدد قليل من الناس. الآن سأقوم بتصريف الفعل في الجملة إلى جميع الضمائر وإلى مجموعة من الأزمنة. إذن هنا ما يهمنا هو je veux أريد. هنا تكلمت عن الحاضر je veux أريد. إذا كنت تريد أن تقول أنت تريد ستقول طبعا tu veux tu veux. أنت تريد tu veux savoir. أنت تريد أن تعرف s'ils peuvent venir demain ما إذا كان يمكنهم المجيء غدا. إذن tu veux. إذا أردنا أن نقول هو يريد سنقول il veut. نضيف الت مكان X. Il veut savoir s'ils peuvent venir demain. يمكن أن نمر إلى nous voulons نحن نريد أن نعرف nous voulons savoir نحن نريد أن نعرف nous voulons savoir. أنتم تريدون أن تعرفوا vous voulez savoir. هذه فقط مراجعة ولكن عندما أمر إلى الأزمنة الأخرى ستكون أول مرة أشرحها. إذن vous voulez savoir. أنتم تريدون ils veulent ils avec S ils veulent savoir. هم يريدون معرفة ils veulent savoir. Eux ils veulent savoir s'ils peuvent venir demain. الآن سأمر إلى الباسي composé. في الباسي composé لا نغير voulu تبقى كما هي. نغير فقط le pronom personnel j'ai, tu as et là nous avons, vous avez, ils ont. sortir خروج quand عندما la tempête العاصفة commença بدأت. إذن j'ai voulu كنت أرغب. j'ai voulu كنت أرغب.
إذا أردت أن أقول كنت ترغب أنت سأقول tu as voulu. Tu as voulu. أضيف فقط l'auxiliaire avoir. J'ai, tu as, il a. هو كان يرغب. Il a avec A, il a voulu sortir. كان يرغب في الخروج. كان يريد الخروج. إذن il a voulu sortir. كان يرغب في الخروج أو كان يريد الخروج. يمكن أيضا نقول nous avons voulu. كنا نرغب في الخروج. Nous avons voulu sortir quand la tempête commença. Nous avons voulu sortir quand la tempête commença. إذن كنا نرغب في الخروج. كنا نريد الخروج. Nous avons voulu. كنتم تريدون الخروج. Vous avez voulu. Vous avez voulu sortir quand la tempête commença. Vous avez voulu sortir quand la tempête commença. يمكن أيضا أن نقول ils ont هم يرغبون أو هم يريدون. Ils ont voulu. Ils ont voulu. هم يريدون أو هم يرغبون. Ils ont voulu sortir quand la tempête commença. إذن تكلمنا عن le passé composé هنا. في الجملة الأولى تكلمنا عن le présent je veux, tu veux, il veut, nous voulons, vous voulez, ils veulent. وفي الجملة الثانية تكلمنا عن le passé composé أي الماضي المركب. J'ai voulu, tu as voulu, il a voulu, nous avons voulu, vous avez voulu, ils ont voulu. الآن سأمر إلى le futur simple. Le futur simple أي المستقبل البسيط. ونقول je voudrais. Je voudrais. سأريد في المستقبل. سأرغب في المستقبل. Asseoir. الجلوس. Quand la séance va commencer. Quand la séance va commencer. عندما تبدأ الجلسة. Je voudrais asseoir quand la séance va commencer. Je voudrais asseoir quand la séance va commencer. سأريد أو سأرغب الجلوس عندما تبدأ الجلسة. إذن je voudrais سأريد سأرغب. إذا أردت أن أقول ستريد أنت أو سترغب أنت سأقول tu voudras. Tu voudras ستريد أو سترغب. Tu voudras ستريد أو سترغب. Tu voudras asseoir quand la séance va commencer. Tu voudras asseoir quand la séance va commencer. ستريد أو سترغب الجلوس عندما تبدأ الجلسة. وإذا أردت أن أقول هو سيريد il voudra. Il voudra asseoir quand la séance va commencer. هو سيريد الجلوس. Il voudra. إذا أردنا أن نقول هم سيريدون. Nous voudrons. Nous voudrons asseoir. سنريد. Nous voudrons asseoir. سنريد الجلوس. Nous voudrons asseoir quand la séance va commencer. Nous voudrons asseoir. ستريدون الجلوس سنقول vous voudrez. نضيف EZ. Vous voudrez asseoir quand la séance va commencer. Vous voudrez asseoir quand la séance va commencer. إذا أردنا نقول هم سيريدون سأقول ils voudront. Ils voudront ONT. Ils voudront asseoir quand la séance va commencer. هم سيريدون الجلوس عندما تبدأ الجلسة أو الحصة. La séance الحصة أو الجلسة. الآن سأمر إلى le subjonctif وهو يستعمل للتمني الرجاء ولأشياء أخرى أيضا. إذن je crois que je veuille. Je crois que je veuille simplement être heureux dans ma vie. إذن هنا que je veuille أنني أريد. Je crois أعتقد أو أظن simplement بكل بساطة être heureux أن أكون سعيدا dans ma vie في حياتي. إذن بكل بساطة أن أكون سعيدا في حياتي. إذن ما يهمنا que je veuille أي la conjugaison du verbe vouloir au subjonctif présent. يصرف الفعل vouloir إلى
subjonctif présent. Que je veuille. إذا أردت أن أقول أعتقد أنك تريد سأقول que tu veuilles. وأضيف S les veuilles. Je crois que tu veuilles. Je crois que tu veuilles. وإذا أردت أن أقول أعتقد أنك أنت تريد سأقول il veuille وسأحذف S. Il veuille وسأحذف S. Je crois qu'il veuille. و I ce sont deux voyelles التقيا إذن سأحذف وأضع apostrophe. Je crois qu'il veuille simplement être heureux dans sa vie. On a dans sa vie في حياته هو. Je crois qu'il veuille. إذا أردت أن أقول أعتقد أننا نريد سأقول je crois que nous voulions. Que nous voulions. Je crois que nous voulions. أعتقد أننا نريد. إذن veuille نحذف veuille. Je crois que nous voulions simplement être heureux dans notre vie. في حياتنا. Notre vie. Je crois que nous voulions simplement être heureux dans notre vie. Ou je crois que vous vouliez. Vous vouliez. Je crois que vous vouliez simplement être heureux dans votre vie. في حياتكم. أعتقد أنكم تريدون بكل بساطة أن تكونوا سعداء في حياتكم. Je crois que vous vouliez. إذا أردت أن أقول أعتقد أنهم يريدون سأقول je crois qu'ils veuillent. Je crois qu'il avec S. Je crois qu'ils veuillent simplement être heureux dans leur vie. Leur بدون S. Leur vie. Je crois qu'ils veuillent simplement être heureux dans leur vie. إذا استطعتم أن تصرفوا الفعل vouloir إلى جميع الأزمنة فهو يستعمل كثيرا في الفرنسية. يعني تستطيعون أن تركبوا جمل عديدة. الآن سأمر إلى le passé récent الماضي القريب أي قبل دقائق قبل ساعات قليلة قبل ثواني يعني ماضي قريب. أردت للتو أردت أو أكلت للتو تفاحة. Je viens de manger une pomme. أكلت للتو تفاحة. Je viens de vouloir manger le gâteau de grand-mère. أردت للتو أكل كعكة الجدة. إذن قبل 5 دقائق مثلا قبل ساعات قلائل. إذن je viens de vouloir. C'est la conjugaison du verbe vouloir au passé récent. يصرف الفعل vouloir إلى الماضي القريب. Manger أكل le gâteau de grand-mère كعكة الجدة. Je viens de vouloir manger le gâteau de grand-mère. أردت للتو أكل كعكة الجدة. Je viens de vouloir. نحتفظ بvouloir à l'infinitif. الفعل vouloir يبقى على حاله ونضيف de ثم نقوم بتصريف الفعل venir إلى الحاضر. Je viens de vouloir. وإذا أردت أن أقول أردت للتو أن تأكل كعكة الجدة سأقول tu viens de vouloir. Tu viens de vouloir. أردت للتو أكل كعكة الجدة. أو يمكن أن أقول il vient de vouloir. Il vient avec T. Il vient de vouloir manger le gâteau de grand-mère. أراد للتو أكل كعكة الجدة. Nous venons de vouloir manger le gâteau de grand-mère. أردنا للتو أكل كعكة الجدة. Nous venons de vouloir manger le gâteau de grand-mère. أو أردتم أنتم للتو vous venez de vouloir manger le gâteau de grand-mère. Vous venez de vouloir manger le gâteau de grand-mère.
أردتم للتو أكل كعكة الجدة. Vous venez de vouloir manger le gâteau de grand-mère. Ils viennent de vouloir. Ils viennent de vouloir. أرادوا للتو. Ils viennent de vouloir manger le gâteau de grand-mère. Ils viennent de vouloir manger le gâteau de grand-mère. أرادوا للتو أكل كعكة الجدة. Ils viennent de vouloir manger le gâteau de grand-mère. إذن هنا تكلمنا عن le futur proche. الماضي القريب. Le futur proche. الماضي القريب. إذن je viens de vouloir. Tu viens de vouloir. Il vient de vouloir. دائما نستعمل الفعل venir مصرف إلى الحاضر ثم نضيف de ثم نضيف الفعل الذي أردنا تصريفه إلى le passé récent أو الماضي القريب نتركه à l'infinitif أي غير مصرف سواء كان ينتهي ب ER نتركه على حاله أو ER أو RE. الآن سأمر إلى le futur proche. Le futur proche نضع le verbe aller مصرف إلى الحاضر ونضيف له vouloir بدون أن نضيف de. Je vais vouloir. Je vais manger. أي المستقبل القريب. Le futur proche المستقبل القريب. Je vais vouloir. Je vais vouloir. أريد قريبا. Visiter. زيارة. Cet endroit que peu de gens connaissent. هذا المكان الذي يعرفه عدد قليل من الناس. إذن je vais vouloir visiter cet endroit que peu de gens connaissent. Connaissent يعرفه. إذن je vais le verbe aller au présent. إذن je vais vouloir أريد قريبا زيارة. تريد قريبا زيارة مثلا هذا المكان سأقول tu vas vouloir visiter cet endroit. Tu vas vouloir visiter cet endroit. تريد قريبا زيارة هذا المكان. Il va vouloir. Il va. نحذف as. Il va vouloir visiter cet endroit. يريد قريبا زيارة هذا المكان يعني في المستقبل بعد ساعات قلائل أو بعد دقائق قلائل. Il va vouloir أو nous allons vouloir. Nous allons vouloir. نريد قريبا. Nous allons vouloir. نريد قريبا. Visiter زيارة. Nous allons vouloir visiter cet endroit. نريد قريبا زيارة هذا المكان. أو vous allez vouloir. Vous allez vouloir. تريدون قريبا. Vous allez vouloir visiter cet endroit. تريدون قريبا زيارة هذا المكان. Vous allez vouloir visiter cet endroit. أو ils vont vouloir. Ils vont vouloir visiter cet endroit. يريدون قريبا زيارة هذا المكان. إذن يمكنكم أن تكتبوا في التعليق تصريف الفعل vouloir إلى le présent الحاضر, le passé composé الماضي المركب, le futur simple المستقبل البسيط, le subjonctif présent أي ترجي والتمني في الحاضر, le passé récent الماضي القريب أو le futur proche المستقبل القريب. وأنا قبل أن أنهي هذا الدرس أريد أن أقول لكم مرحبا بكم في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. هناك برنامج لتعلم اللغة الفرنسية مجانا. انزلوا إلى أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق ستجدون روابط لقوائم سواء قائمة القواعد أو قائمة الحوارات أو قائمة الجمل أو قائمة النطق والسماع أو قائمة القصص أو قائمة النصوص. إذا مجموعة من الدروس ستعلمك اللغة الفرنسية بإذن الله. حاولوا أن تضغطوا على الروابط في خانة الوصف وفي خانة التعليق. ويمكنكم أيضا أن تساعدوا القناة على أن تستمر بالضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو, وأيضا الاشتراك في القناة بالضغط على الزر الأحمر أسفل الفيديو وتفعيل زر الجرس.
وإن كنتم ترغبون في أن تشاركوا هذه الفيديوهات مع أصدقائكم، في أن تشاركوا محتوى هادف مع أصدقائكم، فحاولوا أن تشاركوا هذه الروابط أو تضغطوا على بارتاجي ومشاركة وتشاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.